بلوچستان کتاب کاروان۔ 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 بلوچستان کتاب کاروان بساک ءِ کتاب میڑہانی یک مہمے کہ 2015 ءَ بندات کنگ بیت۔ I really appreciate the effort that you young people have done for your city. آپ کا شہر ہے یہ، and I am really glad to see this change. First time میں نے دیکھا ہے کہ یہاں پہ بک فیئر ہوا ہے اور بلوچستان میں کتاب دوستی اور مطالعے کے فروغ کے لیے بلوچستان کتاب کاروان کی جانب سے ایک روزہ ادبی اور مطالعاتی پروگرام کا انعقاد کیا گیا، جہاں کتابوں کے اسٹال بھی لگائے گئے۔ کتاب خواننگ مرے، مطلب کتاب خواننگ اسہ قوم اسے ردفنگ نا یا مونی دننگ نا سوب جوڑ مریک۔ As part of the Balochistan Kitab Karwan, an initiative of BSAC, a series of book stalls were set up at various locations across Balochistan. جہانی پڑا شونداری و ڈیہہ تا طاغت آتا کل آن بھلا وسیلہ علم و چاہنداری ءِ۔ علم و چاہنداری ءِ ہتنگ نا کل آن بھلا وسیلہ کتاب آکو۔ ننا دا کتاب مچی بے چاہنداری و تہاری تا مونا ہمو مزاحمت مسنو، ہرا دا نشان تسنو کہ ننا قلم ننا فکری محکمی و چاہنداری نا بھلا چیدہ ءُ۔ راجانی دیمروی ءِ مستریں وسیلہ زانت ءُ زانشت انت ءُ زانت ءُ زانشت ءِ تیوگیں وسیلہ کتاب انت۔ گل ہمک سال ءِ پیما اے سال ءَ ہم بلوچستان ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں بلوچستان کتاب کاروان ءِ نام ءَ کتاب میڑہ برجم داشتگ۔ کتاب و کتاب خواننگ نا تینا اسہ بھاز بھلو ارزشت اسے۔ ہمو راج آک کہ ہرا کتاب تون خڑکی کرینو و کتاب تو سنگتی کرینو، اینو سرسہبی نا ٹل آتے اسکان سر مسنو۔ مئے کتاب میڑہ گوں روانی ءَ برجاہ دارگ بوتگ انت، بلے گوں آسراتی ءَ اناں، بلکیں گوں جتائیں دروشم ءِ اڑاند ءَ۔ چیا کہ بازیں ہند ءُ جاہاں کتاب میڑہ پولیس ءُ ضلعی ایڈمنسٹریشن ءِ وسیلہ ءَ کریک ڈاؤن ءِ آماچ بوتگ انت۔ کتاب نا ہندا ارزشت ءُ اہمیت ءِ مون ءَ تخسا بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی نا پارہ غان اسہ کاروان اس بلوچستان کتاب کاروان نا پن اٹ مستی اتنگک و ہر سال ئنا بنائی دے تیٹی دا کاروان تینا کتاب و تینا شعور و علم و زانت ئنا بنیات ءَ بلوچستان نا کونہ کونہ ٹی تالان مریک و بلوچ مخلوق ءِ کتاب ترسا علم و شعور و زانت آن آگاہی ایتک۔ بلوچستان کتاب کاروان نا مسخت ہم ہندادے کہ بلوچستان اٹی تیوہ غا مخلوق ءِ کتاب سر کننگ و شعوری حوالہ ٹی اسہ باشعور و راج اس جوڑ کننگ مرے۔ دا کاروان ءِ پین ہم محکم و سوگو کننگ نا پڑو ایتر و داڑتون ہمکوپہ و کمک مرسا دا کاروان ءِ پین سوگو کیر، تانکہ بلوچستان اٹ دنو ہچو ہند و جاگہ اس رہینگ کہ ہراڑے کتاب سر مف و ہراڑے شعور نا جند سر مف و ننا مخلوق بے شعور رہینگے۔ راجانی دیمروی ءِ مستریں وسیلہ زانت ءُ زانشت انت ءُ زانت ءُ زانشت ءِ تیوگیں وسیلہ کتاب انت۔ گل ہمک سال ءِ پیما اے سال ءَ ہم بلوچستان ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں بلوچستان کتاب کاروان ءِ نام ءَ کتاب میڑہ برجم داشتگ۔ اے کتاب میڑہ بلوچستان ءِ توکا وانگی پڑ ءِ گیشی ءِ ہوار زانت ءُ زانشت ءِ سرا یک گہتری ءُ مٹی آرگ ءِ وسیلہ بوت کنت۔ ما سرپد بیں کہ یک نودربر گلے ءِ بستار ءَ ما بلوچ راجمان ءِ ہمک ہما عمل ءَ بشوہازیں یا کہ دیم ءَ بہ بریں کہ آ مئے وانگ، علم، زانت ءُ زانشت ءَ گہتر ءُ شوکتر کت کنت۔ اے درگت ءَ ہمک سیاسی، وانگی ءُ لبزانکی پروگراماں ہوار کتاب میڑہ گل ءِ مستریں پروگرامانی بہر انت کہ آ جتائیں وھد ءَ برجم دارگ بیت۔ بساک ہمک نوکیں سال ءِ بندات ءَ بلوچستان ءِ جتائیں ہند ءُ دمگاں کتاب میڑہ برجم داشتگ ءُ دیمترا ہم برجم داریت۔ گل ءِ نیمگا چہ جتائیں وہداں جتائیں جاگہاں بلوچستان کتاب کاروان ءِ نام ءَ کتاب اسٹال کستیں اڈ دیگ بیت۔ ءُ اے کتاب اسٹال چوناہا ہمک وہدا گل ءِ یک پروگرامے ءِ بہر انت۔ ءُ ایشی ہمراہی ءَ ہمک سال ءِ بندات ءَ گل کستیں نوکیں سال ءَ را کستیں وش اتک گوں کتاب اسٹالاں کنت۔ مئے کتاب اسٹال کستیں اے سال کجا کہ برجاہ دارگ بوتگاں۔ اے کتاب اسٹالانی مہم ءِ تہا ما اسٹالانی ذریعہ ءَ چہ کتابانی جند یک نمائشے رنگا پیش نہ داشتگ، بلکہ اے کتاب اسٹالانی تہا ما وتی کتابانی ذریعہ ءَ چہ وتی ہستانک ءِ درگیجگ، پگری مہکمی ءُ زانشتی بیداری ءِ یک وسیلہ جوڑ کتگ، یا مئے گامے بوتگ کہ ما پیش داشتگ ءُ سر کتگ۔ جہانی پڑا شونداری ءُ ڈیہہ تا طاقت آتا کل آن بھلا وسیلہ علم ءُ چاہنداری ءِ۔ علم ءُ چاہنداری ءِ ہتنگ نا کل آن بھلا وسیلہ کتاب آکو۔ ہندا گواچن تون جہان امنائی کرینے ءُ ہندا ڈول اٹ گام خلسا اینو جہان شونداری نا کسر اٹ مستی گام خلسا ءِ۔ جہان نا تیوہ غا دیمروی کروک ءُ چاہندار آ راج ءُ ڈیہہ تا روتہ غاک طاقتور آ علم ءُ چاہنداری تون گنڈوک ءُ۔ اگہ اینو نا وخت اٹ راج اس جہان تون اواری اٹ مستی ہننگ خواہک، گڑا ہمو راج ءِ کل آن زیات پام علم، چاہنداری ءُ خواننگ آ تروئی ءِ۔ بلوچ ہندا جہان اٹ اسہ زندہ ءُ راج اسے، ہرا ہزار آ سال تا رسم ءُ دود آتا خواجہ ءِ۔ ولے بلوچ نا بدبختی دادے کہ بلوچ راج ہر پارہ غان شیف خلنگانے ءُ پد سلفنگانے۔ دانا کل آن بھلا سوب دادے کہ بلوچ راج ءِ کتاب آتیان مر تخنگانے۔ ما وتی کتاب میڑہاں تہنا کتاب بہر نہ کتگ، بلکیں پگر ءُ زانشت ءِ بیداری ءِ ہما کلیت مردمانی دست ءَ داتگ کہ چہ آیاں وتی پجاری ءُ پگری مہکمی ودی بیت۔ وہدے کہ یک نودربرے ءِ دست ءَ کتابے بیت، گڑا ایش آئی ءِ پگری وتواجہی ءُ زانشت ءِ سیاسی حق ءِ درشان زانگ بیت۔ مئے کتاب میڑہ گوں روانی ءَ برجاہ دارگ بوتگ انت، بلے گوں آسراتی ءَ اناں، بلکیں گوں جتائیں دروشم ءِ اڑانداں۔ چیا کہ بازیں ہند ءُ جاہاں کتاب میڑہ پولیس ءُ ضلعی ایڈمنسٹریشن ءِ وسیلہ ءَ کریک ڈاؤن ءِ آماچ بوتگ انت کہ آیانی تہا شال ءَ مئے سنگت گوں کتاباں ہوار بندیگ کنگ بنت۔ دومی روچ ءَ شال ءَ جان محمد روڈ ءَ میڑہ ءِ سرا پولیس ارش کنت ءُ اسٹال ءَ پہ زوراکی ءَ ہلاس کنت۔ ہمے وڑ ءَ نصیر آباد ءَ اوں مئے میڑہ ءِ سرا پولیس ءِ ارش بیت ءُ مئے سنگت ءُ کتاب بندیگ کنگ بنت۔ بلے اے درستیں چست ءُ ایرانی میان ءَ اے سال ءِ کتاب میڑہانی تہا مردمانی بہر زورگ ءُ مئے گوستگیں میڑہانی سرسہبی ءَ چہ ما اے سرپد بوتگیں کہ مستریں تاگت، فورس یا کہ زوراکی نہ انت، بلکیں چاگرد ءِ زانشتی مہکمی انت۔ گل وتی پروگرام ءِ ردا اے جہد ءَ داں ہما وہد ءَ جنزینیت، داں وہدے کہ بلوچستان ءِ ہمک لوگ ءُ میتگ زانشت ءِ رژنائی ءُ پگری مہکمی ءَ چہ رژنا نہ بیت۔ As part of the Balochistan Kitab Karwan, an initiative of BSAC, a series of book stalls were set up at various locations across Balochistan. These stalls attracted a large and diverse audience, including children and elderly people. It was considered that a large portion of books were bought by the masses, which indicates the value of campaign initiated by BSAC, aimed to create a culture of reading. We are in a view that these stalls will undoubtedly serve as a source of inspiration to read and achieve knowledge. These will encourage everyone to strengthen their ideas and knowledge. BSAC reaffirm its commitment to the education and state that the book campaign initiative shall persist until the light of education and intellectual resilience reaches to every household and community across Balochistan. ننا دا کتاب مچیک بے چاہنداری و تہاری تا مونا ہمو مزاحمت مسنو، ہرا دا نشان تسنو کہ ننا قلم ننا فکری محکمی و چاہنداری نا بھلا چیدہ ءُ۔ انتئے کہ نن ہندا سرپند مرینہ کہ دا کتاب مچی تا دا کہ پروگرام ءِ، دافتا وسیلہ اٹ نن کتاب خواننگ نا اسہ دود اس ودی کننگ ءُ۔ و دا دود ئنا وسیلہ اٹ نن تینا بروکا زنک ٹی خواننگ، چاہنداری، فکری محکمی، شعور، صلاحیت، لائخی، دا کل ئنا اسہ بج اس دسنگ نا برابر ءِ۔ و دا ہمو پروگرام ءِ کہ دا اسہ جاگہ سے سلپک۔ بلوچستان نا جتا جتا ہند جتا جتا جاگہ تیٹی نن ہندا پروگرام نا وسیلہ اٹ سر مسنن و دا ننا سرسہبی مسنے کہ چنکا تین ہلیس بھلن اسکان دا کل کہ ارے ہندا پروگرام it بشخ ہلکنو، تینکہ کتاب دوئی کرینو و ہندا کتاب آک ننے یقین ءِ کہ دا کتاب آک کہ ارے خواننگ، شعور، چاہنداری پیدا کننگ نا، چاہنداری ودی کننگ نا بھلا وسیلہ ءُ۔ بلوچستان کتاب کاروان بساک ءِ کتاب میڑہانی یک مہمے کہ 2015 بندات کنگ بیت و 2017 آئی ءَ باقاعدہ بلوچستان کتاب کاروان نام دیگ بیت۔ آئی ءَ چہ پد وہد ءِ حساب ءَ اے کاروان سرجمیں بلوچستان ءِ توکا شنگ و تالان کنگ بیت۔ ادارہ بلوچستان ءِ جتا جتائیں میتگاں، ہند و دمگاں، وانگی ادارہاں ہوار دگہ جاہاں کتاب میڑہ اڑ دنت۔ مرچی بلوچستان کتاب کاروان یک منظمیں کیمپینی دروشم ءَ ادارہ ءَ گون انت، بلوچستان کنڈ کنڈ ءَ کتاب اسٹال اڑ دیگ ءَ انت۔ اے کتاب اسٹالانی اڑ دیگ ءِ مستریں مول مراد مئے گورا ایش انت کہ ما بلوچستان ءِ تہا یک وانگی چاگردے ودی بکنیں کہ آئی تہا کتاب دود، کتاب وانگ ءِ دود و بحث و مباحثہ ءِ دود کہ است ودی بہ بیتیں۔ اے مقصد ءَ ما یک حدے ءَ داں سوبمند بیتگیں کہ مرچی بلوچستان ءِ تہا ما ہر کجا کہ کتاب میڑہی اڑ دئیں گڑا اودا زہگاں بگر پیر و کماشاں درا بلوچ ورنا و بلوچ زالبول، استاد، پیر و کماش و زند ءِ ایدگہ پڑ ءِ کلیں مردم چو ہبناکی پیش دارنت و کایاں بہر زیرنت۔ و نہ تہنا بہر زیراں، مارا گندگ کیت کہ بلوچستان ءِ تہا یک وانگی ماحولے جوڑی۔ مرچی ما کہ ہر جاہ مئے سر کپی، بلوچ میتگی ءَ، بلوچ یک لوگے ءَ کہ مئے سر کپی، گڑا ما گندیں اودا کتاب کہ استیں آ لوگ ءِ زیبائیاں کتاب اودا ایر انت۔ اے مقصد ءَ ما سوبمند بیتگیں کہ بلوچستان ءِ تہا ہما کتاب وانگ ءِ دودے یا کتاب وانگ ءِ دود ءِ سرا یا کہ ہما مئے لیکہ ایں، ہیال ایں، آئی ءَ ما سر کنگ ءَ مہلوک ءَ سوبمند بیتگیں۔ اے کیمپین ءِ مہم ءِ تہا جتا جتائیں اڑاند ما دیمپان بیتگیں، بلے اڑانداں ابید مئے ادارہ ءِ باسک و جہدکار و ورنایاں اے اڑاندانی دیمپانی کتا و مرچی اوشتاتگ انت و جتائیں ہند دمگاں کتاب میڑہ اڈ دیگ ءَ انت۔ مئے گوں بلوچ ورنا و نودربر و ایدگہ پڑ ءِ مہلوک ءَ دزبندی انت کہ آ اے کتاب میڑہانی ارزشت ءَ بہ پہماں، پرچا کہ اے کتاب میڑہ تہنا کتابانی میڑہ نہ، بلکیں اے علم و زانشت ءِ ہما پدیانکاں کہ ما آہانی وسیلہ وتی چاگرد ءَ یک روژنائیں بانداتے دات کت کنیں۔